ناظرين بريڪنگ نيوز اوهان سان شيئر ڪنداسين Sindh high court teachers housing society جي زمين تي قبضي واري ڪيس ۾ چيف سيڪريٽري ۽ ٻين کي نوٽيس جاري ڪري ڇڏيا آهن Sindh high court chief secretary commissioner ۽ ٻين کي نوٽيس جاري ڪري ڇڏيا آهن D G ranges Sindh I G Sindh ۽ ٻين کي به نوٽيس جاري ڪيو ويو عدالت عملدارن کي نوٽيس جاري ڪندي 21 ڊسمبر تي جواب طلب ڪري ورتو آهي. بريڪنگ نيوز اوهان سان شيئر ڪيون پيا Sindh high court teacher housing society جي زمين تي قبضي واري ڪيس ۾ چيف سيڪريٽري ۽ ٻين کي نوٽيس جاري ڪري ڇڏيا آهن Sindh high court chief secretary commissioner ۽ ٻين کي نوٽيس جاري ڪري ڇڏيا آهن D G ranges Sindh I G Sindh ۽ ٻين کي به نوٽيس جاري ڪيو پيو عدالت عملدارن کي نوٽيس جاري ڪندي 21 ڊسمبر تي جواب طلب ڪري ورتو آهي تفصيل معلوم ڪنداسين ڪراچي مان اسحاق سرڪي کان جي اسحاق آگاهه ڪجو. جي بلڪل Marvi, Sindh high court ۾ Sindh culture teacher housing society آهي ان جي جيڪو آهي زمين تي قبضي جو ڪيس آهي جنهن ۾ chief secretary Sindh, commissioner Karachi ۽ D G S B C A کي جيڪي نوٽيس آهن اهي عدالت پاران جاري ڪيا ويا آهن جنهن ۾ D G ranger Sindh, I G Sindh ۽ ٻين کي به جيڪو آهي 21 ڊسمبر تائين جيڪي نوٽيس آهن اهي جاري ڪيا ويا آهن جڏهن ته عدالت پاران جيڪو آهي ايڊووڪيٽ جنرل سنڌ ۽ ٻين کي به جيڪي نوٽيس آهن اهي جاري ڪيا ويا آهن جڏهن ته سيڪٽر پنج ڪي ڊي اي اسڪيم جيڪو آهي ٽريٽري ۾ 1975 کان جيڪي زمينون ان تي قبضو ٿيل آهي اهو درخواست گذار عدالت کي ٻڌايو آهي جڏهن ته چاليس جيڪو آهي 40 ايڪڙ زمين آهي اتي لينڊ مافيا قبضو ڪري ويٺي آهي اهو درخواست ۾ موقف اپنايو آهي ان درخواست گذار جڏهن ته ان جو چوڻ آهي منهنجي جيڪي زمين آهي اها ڪيتري عرصي کان لينڊ مافيا جي قبضي ۾ آهي ۽ پوليس ان حوالي سان جيڪو آهي ڪا به اڳڀرائي نٿي ڪري ۽ تمام جيڪي خط آهن اهي لکيا آهن پر ان خطن جي حوالي سان ڪا به اڳڀرائي نه ٿي ٿئي جنهن ۾ عدالت پاران اغوان بستي ۾ ۾ جيڪي جيڪو قبضي جي زمين آهي ان کي ختم ڪرڻ جي لاء به حڪم ڏنو ويو جيڪو جيڪو عملدارن پاران نظر انداز ڪيو ويو آهي جڏهن ته درخواست گذار جو چوڻ آهي ته اسان جي سوسائٽي تي قبضو ڪرائڻ جي لاء جيڪي هدايت آهي اها جاري ڪئي وڃي جنهن ۾ عدالت پاران اڄ درخواست گذار جي درخواست جيڪو آهي منظور ڪري جيڪي نوٽيس آهن اهي جاري ڪيا ويا آهن جنهن ۾ 21 ڊسمبر تي جيڪي اڳڀرائي رپورٽ آهي اها عدالت جيڪو آهي عملدارن کان طلب ڪري ورتي آهي جي. مھرباني ساٿ سرڪي آگاھ ڪرڻ جي لاء.